अल्हम्दुलिल्लाह अज़्ज़ा वजल बानी दावत इस्लामी अमीर अहले सुन्नत दामद बरकातुहुम आले की जानिब से पेश की जाने वाली दावत को कबूल करने के बाद मुअज़्ज़िज़ उलमा कराम की उसी रात एक बार फिर फैज़ान मदीना में हाजिरी हुई। हमको आलिमों से प्यार है, इंशाअल्लाह दो जहां में अपना बेड़ा पार है। या नबी सलाम अलैका, या रसूल सलाम, या हबीब सलाम अलैका, सलावतुल्लाह अलैका, तलअल बद्रु अलैना मिन सनियतिल वदाई, वजब शुक्र अलैना, मा दआ लिल्लाहि अय्युहल मबऊस फीना, जित बिल अम्रिल मुताई, जित शर्रफ्तल मदीना, मरहबन या खैर दाई, या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका, या हबीब सलाम अलैका, सलावतुल्लाह। सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मौलाय सल्लि वसल्लिम दाइमन अबदा अला हबीबिका खैरिल खल्qi कुल्लिहिम। اللهم ارفع بهم المسلمين، اللهم زدهم ولا تنقصهم، وآثرهم ولا تؤثر عليهم، وأعطهم ولا تحرمهم، وأكرمهم ولا تهينهم. اللهم أدم عليهم شيخهم وأساتذتهم، اللهم ألف بين قلوبهم، اللهم انشر رحمتك عليهم وعلى طلابهم وعلى أهل بيتهم برحمتك يا أرحم الراحمين. حقيقة نحن سعداء جدا برؤية فضيلة الشيخ وهؤلاء الإخوة المباركين إن شاء الله. نحن الآن والأمة بأجمعها بأمس الحاجة إلى هكذا لقاءات. نسأل الله تعالى أن يمد في عمر شيخنا وأن ينفعنا وإياكم به، وأن تعمم هذه التجربة في كل بلدان العالم الإسلامي من أجل خدمة الإسلام والمسلمين. نيابة عن الشيخ والسادة الشيوخ أشكر سماحة الشيخ وأشكركم أنتم على حسن الاستقبال، وأسأل الله تعالى أن يرزقنا اتباع نبينا محمد صلى الله عليه وسلم في الأحوال والأقوال والأفعال. الحقيقة كان لقاء مباركا مع فضيلة الشيخ، ولعل هذا يعطينا راحة وأملا كبيرا. هذه الأمة لا تزال تنجب أمثال هؤلاء الرجال، لذلك أطلب من أهل كراتشي ومن أهل باكستان أن يلتفوا حول هذا العالم الكبير، وستظل الأمة بخير ما دامت ملتفة حول هؤلاء العلماء. سوف نستقبل كل من يأتينا من طرف هذا العالم الكبير. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وله. أحيانا الألسن تتكلم، وأحيانا العيون تتكلم، وهنا أرى القلوب والأرواح تتكلم. الحمد لله، فعضوا عليه بالنواجذ كما تعضوا على سنة النبي عليه الصلاة والسلام. وما رأيته اليوم صباحا في الفيديو من الإنجازات هذا يدل على الإخلاص بإذن الله. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه، أما بعد. حقيقة نحن عرفنا الشيخ عن طريق قناة المدني،
وأحببناه وتأثرنا به كثيرا مع أننا لم نكن نعرف لغته. فنوصي لإخواننا الموجودين هنا والقائمين أن من لم يتأثر به وهو يعايشه دائما فهو محروم، لأنه أولى بأن يتأثر به مننا. لكن نسأل الله تعالى الأدب معهم وينفعنا بهم إن شاء الله تعالى. ونسأل إخوانه أجمعين ونأمرهم إذا جاز لنا الأمر أن يعضوا على الشيخ بالنواجذ ليستفيدوا بلحظه كما ينتفع بوعظه. سيدي الشيخ الياس، إن الله يسأل يوم القيامة عن صحبة ساعة، ونحن قد جلسنا معك ساعة. الناجي منا يأخذ بيد أخيه إن شاء الله. हमको तार सुन्नी आलिमों से प्यार है, हमको तार सुन्नी आलिमों से प्यार है। इंशाअल्लाह दो जहां में अपना बेड़ा पार है। इंशाअल्लाह दो जहां में अपना बेड़ा पार है। हमको तार सुन्नी आलिमों से प्यार है, हमको तार सुन्नी आलिमों से प्यार है। इंशाअल्लाह दो जहां में अपना बेड़ा